Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Sen ise kesin yaş veriyor Osman Şatomut kör magdum. Te yebu şu da iş. Yus Golden Temple ne bir kaynat şey. İşi temi. कितने रुपए का भेज रहे हो? डेढ़ सौ का। ये किस पे चलते हैं? सेल पे? अच्छा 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 ठीक है भैया ठीक है। हाँ सब उसे उसे निभर के नेत क्या चाहिए? मैं सोच रहा हूँ मन गार्डन का तो तात मशीन आते हैं। तात मोबाइल मसा ये अच्छी कैरी वेरी आसान बाइक की चीज़ आसान। یم چھ کران سین دوست فوٹو سیشن یہ جات تو اچھا زیادہ فوٹو تلنک شوق کیم ایسے تو اگر تو سین چینل پیٹ نئی شو تو کرو سین چینل سبسکرائب تو سین چینل کرو فالو تو بیگر ایسو سین سین یہ ویڈیو کران مہربانی کرے شیئر انشاءاللہ تو شو آرکیٹیکچر کیا شے اسمیت یمو یم بنا یم ایچ چلو ایزیش ٹیکنالوجی شن کیا تو ایشو وریا پرون اس ٹائم ٹائم میں کیا شے اسمیت یم آرکیٹیکچر کت پوٹ شے اسمیت یم بنا ما یہ کت پوٹ شے اسمیت کران یاد گھر تو خطر آسان یہ جت پولیس یہ چھو یور لکشن گارڈن ہنس پارکنگ یہ چھو یہ ترہ ڈاکمنٹ ہی ساب پونس یہ پر شنیر ہم بسی جانتا ہے نیتا آٹو یوس جنرل روڈ شیئر نیبر کنیت کنیکٹ گسا تیم خطر شیئر آٹو نیر آتا ہے یہ مشی دلائی ایج پر ساوائر یہ مشی ہمان دار ہے پیگے ساوائر نیا برتے ہیں تو سون ہوتل چھوئی برونٹ میں اتنی سپائنل ہوتل سنشن کیا تاتا انچہ اس پاکو تو یہ فلائی اوور شک بنو موتا یہ پیشتی شی گائیڈ پکا یہ پارک کران نیبر کنیت ہم ڈیریکٹ شی یہ ماتیم کرا پارک پینے لگ شی گائیڈ آپ ایریو آسان دم گولڈن ٹیمپل چھ زیادہ ہیم بیٹری آٹو چلا بڑھ بیتر حساب چھ بڑھ بیتر نظام چھئے ساس تو باشت چاہ سن کرایا کان سے ہمارے بڑھ رشا یہ مصد کس بار گینی کریں اصل بڑھ کیاز ہم چکڑ گیل دیما اگر ایسو گیل گئی سے ہوتا تل چھ یہ مرکہ وانتی تھی پونس دیما اگر ایسو مصد بار گینی گلویج کریں تل چھ ایس پہ وہاں سس ریٹ اس مزیم پورٹل ایمی کو اس خاص خیال تھا ان پانن پونس گئی سن زائد سنو